دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا جەنۋەدە ئۆتكۈزۈلگەن BDT مۇساپىرلار مەھكىمىسىنىڭ 54-قېتىملىق يىغىنىدا ئومۇمىي مۇزاكىرىدە سۆزلەشكە باشلىغاندا، ئىككى قېتىم خىتاي ۋەكىللەر تەرىپىدىن توسقۇنلۇققا ئۇچرىغان. بىر خىتاي دىپلوماتى ئۇنىڭ سۆزىنى ئۈزۈپ، رەئىس سەھنىسىدىن قارشى تۇرۇشنى تەلەپ قىلغان. BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ مۇئاۋىن رەئىسى ئاسىم ئەھمەد دولقۇن ئەيسانىڭ سۆزىنى تاماملىشىغا يول قويغان. ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىۋاتلىقى 29-سېنتەبىر يازما بايانات ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى، فولكلورشۇناس راھىلە داۋۇتنى ئۆمۈرلۈك قاماققا ھۆكۈم قىلغانلىقىنى ئەيىبلىگەن. شۇنىڭدەك خىتاي ھۆكۈمىتىنىڭ پروفېسسور راھىلە داۋۇتنى دەرھال قويۇپ بېرىشى، ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشىنى تەلەپ قىلغان. يېقىندا ئامېرىكىدىكى دىئالوگ فوندى راھىلە داۋۇتنىڭ ئۆمۈرلۈك قاماققا ھۆكۈم قىلىنغانلىقىنى ئاشكارىلاپ، خەلقئارادا زور غۇلغۇلا قوزغىغان ئىدى. ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىۋاتلىقىنىڭ باياناتىدا، بىز خىتاي خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ ئىنسانشۇناسلىق، ئۇيغۇر فولكلورى ۋە مەدەنىيەت ئەنئەنىلىرى مۇتەخەسسىسى پروفېسسور راھىلە داۋۇتنى مەخپىي سوتلاش ئارقىلىق ئۇنىڭغا ئۆمۈرلۈك قاماق جازاسى ھۆكۈم قىلغانلىقىنى ئەيىبلەيمىز، دېيىلگەن. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ باش ئىجرا قىلغۇچىسى شى جىنپىڭنىڭ يەكشەنبە كۈنى بېيجىڭدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مائارىپ، ئىلىم-پەن ۋە مەدەنىيەت تەشكىلاتىنىڭ باش دىرېكتورى ئاۋدرې ئازۇلاي بىلەن كۆرۈشكەن بولۇپ، كومپارتىيىنىڭ دۇنياغا قوشقان ئاتالمىش ئىجابىي تۆھپىسى ۋە مىراسلارنى قوغداشنى كېڭەيتىش توغرىسىدا سۆھبەتلەشكەن. ئازۇلاي شى جىنپىڭغا مائارىپ، ئىلىم-پەن، مەدەنىيەت، ئالاقە ۋە ئۇچۇر قاتارلىق ساھەلەردىكى خەلقئارا ھەمكارلىقنى ئىلگىرى سۈرۈشكە بېغىشلانغان تەشكىلاتنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىدىن رازى ئىكەنلىكىنى ۋە خىتاينى بۇ ساھەدە قوللاۋاتقانلىقىنى ئېيتقان. خىتاي ھاكىمىيىتى يېقىنقى 7 يىلدا 7 مىليونغا يېقىن شەرقىي تۈركىستان خەلقىنى تۈرمە ۋە يىغىۋېلىش لاگېرلىرىغا قاماپ، رايوننىڭ نوپۇس قۇرۇلمىسىدا زور ئۆزگىرىش پەيدا قىلدى. بىر تەرەپتىن، خىتاي چەت ئەل دىپلوماتلىرىنى، بولۇپمۇ ئىسلام دۇنياسىدىن كەلگەن دىپلوماتلار ۋە مەتبۇئات ئەزالىرىنى سەپەرۋەر قىلىش ئارقىلىق، رايوندىكى ھەممە ئىشنىڭ گۈل-گۈلىستانلىق ئوبرازىنى يارىتىشقا ئۇرۇنۇپ كەلدى. خىتاي خەلق تورىنىڭ خەۋىرىگە قارىغاندا، يېقىندا دائىرىلەر بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇۋاتقان چەت ئەللىك ئوقۇغۇچىلارنى شەرقىي تۈركىستانغا زىيارەتكە ئەۋەتكەن. شەرق ئوقۇش مۇكاپاتى پۇلى نامىدا شەرقىي تۈركىستانغا زىيارەتكە كەلگەن بۇ ئوقۇغۇچىلارنى رايوندىكى خىتاي پارتكوم سېكرېتارى ما شىڭرۇي ۋە قورچاق ھۆكۈمەت رەئىسى ئەركىن تۇنىياز 24-سېنتەبىر مۇراسىم بىلەن كۈتۈۋالغان. سۈرىيە پىرېزىدېنتى بەشار ئەسەد نۆۋەتتىكى خەلقئارا مۇھىتتا سۈرىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدا تېخىمۇ قويۇق سۆھبەت ئېلىپ بېرىش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئىگىلىنىشىچە، بەشار ئەسەد خىتاي ئاخبارات گۇرۇھىنىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغاندا، دۇنيادىكى ئاساسلىق دۆلەتلەر قاتارىدىن خىتاينىڭ خەلقئارا سەھنىدە مۇھىم رول ئوينايدىغانلىقىنى ئېيتقان. خىتايدىكى ئىقتىسادىي بۇھراننىڭ بىر ئىشارىتى بۇ قېتىم ئوتتۇرا ئاسىيادىكى بىر بەلباغ بىر يول تەشەببۇسى قۇرۇلۇشىدا ئۆزىنى كۆرسەتتى. قىرغىزىستان، ئۆزبېكىستان ۋە خىتاي تۆمۈر يولىنىڭ قۇرۇلۇشى مۇددەتسىز كېچىكتۈرۈلدى. ياۋراسىيا تىرانسپورت خەلقئارا ماسلاشتۇرۇش كېڭىشىنىڭ باش كاتىپى گېننادىي بېسسونوف 30-سېنتەبىر ئۆتكۈزۈلگەن يىغىندا، بۇ يىل كۈزدە باشلاش پىلانلانغان خىتاي، قىرغىزىستان ۋە ئۆزبېكىستان تۆمۈر يول لىنىيەسى قۇرۇلۇشى مۇددەتسىز كېچىكتۈرۈلدى، دېدى.